ويكومك الاستاذ. تحدث لنا أكثر عن موضوع التفكك الأسري، عن موضوع انخفاض مستوى التعليم، عن تأثير التكنولوجيا بصورة عامة على الأسرة. بسم الله الرحمن الرحيم، صباح الخير على نعم، صباح الخير على كادر قناة NRT، صباح الخير على حضرتك وحضرة الأستاذ. شكرا. طيب، تحدث لنا عن تأثير التكنولوجيا على الواقع الأسري. نعم. هاي شنو معقولة؟ بيرجون بوشن، من تتعارك ويا اخوك وتقول له ابن الكلب ويقول لك لا تغلط على ابوي، لا ابوك. انت جايب لي مين؟ انت جايب واحد اهبل. على فكرة لا انا ممكن تجيبها لي، انا بقول له انت عبيط يالا. اعتقد المخرج عراقي. لا وجود لمثل هذا المخلوق هنا. وهل هذه آثار أقدام أختك؟ أنا كيجي كرتون. لكل أصدقائي وكل الشعب العراقي، عايز أقول لكم إن أنا قلبي معاكم. والله لا أدري بينا شو مسوين. من تتخرج وماكو تعيين. ألمانيا تحتاجني، بريطانيا تحتاجني، دول الخليج تحتاجني، ولكن أنا محتاج العراق لأن العراق لا يحتاج إلى أحد. ألمانيا تحتاج. ألمانيا. من تجيب سوبرمان من باب الشرجي. اللهم صل على محمد وآل محمد. تدرون بيا ما اجيب لكم اذا مو عملاق، اليوم جايب لكم YouTuber دخيل الكعبة، مع احترامات لل YouTuber يا اخي يفتحون شاي احسن لهم. قاسم انت ليش ما تسكت قاسم؟ صار 60 واحد وراي من شفته قلت له انت مو YouTuber بعلي ضيم. شك واحد امه ميته الله يحفظها ان شاء الله. من تتسحر جبن مال وتقعد من تطفي الأضوية الزايدة بالليل وتقفل الباب وتروح تنام أبوك. الله خلى أقوم أبوسه. قوم. الله يوفقك إن شاء الله. الله صدق. والله وخي كبلون ما اريد اكبل، هي العلية تموت غير انا اخبل. شنو؟ بدون عفطه رحمه لابوك، العفطه عيب وابوي يتابعنا وعيب العفطه. قول الله وانشب واسكت، قول الله. الله يطيح حظك. من تجيب شاي للخطار وتعثر وتوقع الصينية قدامهم ابوك. ايش بيك بابا؟ انت ايش بيك بابا؟ ايش بيك؟ صدق كذي فضحتني والله العظيم، وانا مفتخر بيك. انت ايش بيك بابا؟ ايش بيك؟ صدق كذي فضحتني والله العظيم، وانا مفتخر بيك. انت ايش بيك بابا؟ ايش بيك؟ صدق كذي فضحتني والله العظيم، وانا مفتخر بيك. ثقوا بذات الله، اي كورونا ماكو، لان اكو هواي نفوس ضعفاء وما عندهم ايمان بالله مقتنعين بكورونا، بس هذا ال 44 ابو النعال ابو النعال عليك اختك اطلع برا جاي مقتنعين بكورونا.